اچھا، اے بٹن ہے پیا اپ ڈاؤن کرݨ والا جیڑھا نا، ایندے نال ہݨ میں بٹن کوں تلے کیتے ہم، ٹھیک ہے۔ اے میٹر تے میرے کول 19 وولٹ آ ڳئے، صحیح ہے۔ ہݨ میں بٹن کوں چھوڑ ݙتے، ٹھیک ہے۔ ہݨ اتھاں 0 وولٹ شو تھیندے پئے۔ اے میں دوبارہ ایکوں پریس کریندا پیاں، اے 19 وولٹ آئے پئے، ٹھیک ہے۔ اچھا، ہݨ جیڑھے میں ایکوں ٻئی ڈائریکشن تے چینج کرݨے، ول میں میٹر دی پراب چینج کریندا پیاں۔ ہݨ میں ایکوں اے ٻئی پن دے اتے لا ݙتے ہم، صحیح ہے۔ اچھا، ہݨ میں بٹن کوں اتے توں کریساں، اے میں اتے توں کیتے، اے ہݨ وولٹ آ ڳئے، میں چھوڑ ݙتے، 0 تھی ڳئے، ٹھیک ہے۔ اے ݙیکھو، اے میں اتے کیتا، اے 19 وولٹ آئے پئے، اے میں چھڑیندا پیاں تے ختم تھی ویندے، صحیح ہے۔ اے ایندا مینولی فنکشن ہے پیا، جیڑھا مینول دے اتے کریندا پئے۔ اگر ایکوں آٹو تے وی کر لیندے ہیں تے آیا ول اے آؤٹ پٹ ݙیندا پئے؟ ہاں، ول وی آؤٹ پٹ ݙیندا پئے، یعنی کہ اوندے کر سڳدے فنکشن۔ اوندے توں بعد جیڑھا نا میں ٻئی ویڈیو بݨینا، جیندے وچ جیڑھا نا میں ریموٹ کوں فنکشنل کرا تے تہاکوں ݙکھینا۔ اے ہݨ ٹھیک ہے پیا۔